بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ومرحبا بكم معايا في قناتي وقناتكم أمي وبنتي. الوصفة تاع اليوم هي ميني تارتلات بالحامض بكريمة الحامض والمورينغ على الطريقة الفرنسية بشكل جديد، ونتمنى يعجبكم الفيديو إن شاء الله. Alors je suis ravie de vous retrouver pour une nouvelle recette. Aujourd'hui, je vous propose une recette mini tartelette magique au citron, facile, rapide et inratable. Et surtout, ça plaît à tout le monde. Si la recette vous plaît, je compte sur vous pour mettre un max de pouces bleus. Sans trop tarder, passons tout de suite à la recette pour la pâte sablée. بالنسبة لمقادير عجينة اللوز نحتاجو 240 غرام تاع فرينة، نحتاجو 90 غرام تاع لو سكر غلاس، نحتاجو 2 غرامات تاع ملح، نحتاجو 50 غرام تاع بودرة اللوز، ونحتاجو حبة بيض. Alors, pour la recette de la pâte sablée, on a besoin de 240 g de farine, 90 g de sucre glace que vous tamisez, deux g de sel, 50 g de poudre d'amande. Vous mélangez le tout. Vous ajoutez 130 g de beurre. Alors من بعد ما حطيتو كاع المقادير نخلطو كل شيء، ومن بعد نزيدو 130 غرام تاع الزبدة اللي تكون على درجة الحرارة تاع المطبخ. Vous ajoutez ensuite un œuf entier et vous mélangez de nouveau. كما راكم تشوفوا زدنا حبة بيض. Vous allez pouvoir former une boule que vous mettez dans un sac de congélation. Là, vous laissez reposer la pâte 1 heure au réfrigérateur. Pour la meringue française, vous fouettez les blancs d'œufs en neige. Et on rajoute le sucre, le sel, le jus de citron et vous fouettez jusqu'à obtenir un bec d'oiseau. بالنسبة المورينغ على الطريقة الفرنسية غادي نحتاجو 75 غرام سكر، 2 بيضات، شوية ملح، شوية عصير الليمون، ولازم المورينغ تكون لامعة وشادة روحها. فوالا من بعد اختاريت هذا الشكل، يعني كل واحد ويختار الشكل اللي يحب. بعد ما أنا حضرتهم غادي ندخلهم على درجة الحرارة 95 لمدة ساعة ونص. Et là, vous placez votre meringue au four à 95 degrés pour une cuisson qui va jusqu'à 1h30. بالنسبة مقادير كريمة الحامض، عندنا 2 بيضات، عندنا 75 غرام سكر الخشن، عندنا قشور حامضة وحدة، عندنا عصير زوج تاع حامضات، وعندنا 30 غرام زبدة ومغرف نشا. Pour la crème au citron, vous allez fouetter jus de citron, 75 g de sucre, zeste de citron et une cuillère de maïzena. كما راكم تشوفوا البنات في كاسرول نحطوا فيها عصير الليمون، السكر الخشن، قشور الليمون ومغرف تاع نشا، ونخلطوا مليح حتى يذوب النشا، ومن بعد نحطوهم فوق النار اللي تكون مهيلة مع التحريك حتى يقرب يغلي الخليط، ونزيدوا عليه البيض. Après avoir versé le jus de citron, zeste, sucre, maïzena, on mélange sur feu moyen.
Et ensuite, on rajoute les œufs. Et après, on remet la casserole sur le feu en mélangeant jusqu'à épaississement de la crème. Et après, on rajoute le beurre et on mélange le tout. بعد ما الخليط بدا يغلي ونتأكدوا بأن السكر داب، نضيفوا شوية تاع الخليط مع البيض ونخلطوا مليح، ومن بعد نضيفوا باقي الخليط ونرجعوه فوق النار تكون مهيلة مع التحريك حتى يتقال الخليط ويولي كريمة عاقدة. نزيدو الزبدة على الخليط ونحركو مليح ونفرغوا الخليط في علبة ونحتفظوا بها في الثلاجة. Après avoir rajouté le beurre, mélangez bien et là on a une crème bien onctueuse. Versez la crème dans une boîte et placez-la au frais. Après que votre pâte est prise au frais pendant 1 heure, on l'étale sur 2 mm d'épaisseur. كما راكم تشوفوا بعد ما خلينا العجينة ارتاحت في الثلاجة لمدة ساعة، غادي نحلو العجينة على سمك 2 ملم. Là, je vais utiliser ce moule pour faire le fond de mes tartelettes. À l'aide d'un emporte-pièce, on va venir emporte-piécer la pâte. فوالا البنات، انا غادي نستعمل هذا المول باش ندير لي فون تاع لي تارتلات، ومن بعد نحطوه في الثلاجة لمدة 10 دقائق، ومن بعد نديروه يطيب 15 دقيقة على درجة الحرارة 180. Vous placez au congélateur 10 minutes et ensuite vous faites cuire 15 minutes à 180 degrés. فوالا بغيت نقول لكم البنات، هادو لي شوت اللي بقاو لموهم وغادي نحضروا بهم ديسير واحد اخر، يعني تحليه واحده اخرى المره الجايه ان شاء الله غادي تكون على القناه. ما نرموهمش، نلموهم ونحتفظوا بهم في الكونجيلاتور، وهكذا كي نحتاجوهم نعاودوا نستعملوهم. Voilà, après la cuisson, ça donne ça. Franchement, c'est très beau. Après la cuisson, laissez vos fonds de tartelettes refroidir avant de les garnir avec la crème au citron. بعد ما طابوا لنا هادو لي فون تارتلات نخلوهم يبردوا قبل ما نعمروهم بكريمة الليمون. Et là, on retravaille la crème au citron avant l'utilisation. Voilà, كما راكم تشوفوا البنات، نعاودوا نضربوا لا كريم كريمة الليمون قبل ما نستعملوها. بالنسبة لطريقة كيفاش نشكلوا هاد لي تارتلات، نديروا كريمة الليمون أو كريمة الحامض اللي صوبناها نحطوها فوق الصابلي ونحطو فوق منها المورينغ، وهادوك الفراغات اللي عندنا في الوسط حتى هما نزيدو نعمروهم بكريمة الليمون ولا كريمة الحامض.
أتمنى هذه الفكرة تكون عجبتكم. إذا عجبتكم ما تنسوناش بارطاجوا الفيديو مع الأصحاب والأحباب باش تعم الفائدة. نتلاقاو في وصفة جديدة إن شاء الله. دمتم في رعاية الله ومع السلامة. Et avec ça, on arrive à la fin de la vidéo. J'espère que celle-ci vous a plu. Et je vous dis à très bientôt pour une nouvelle recette, Inch'Allah. Ma salama.